ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا وصمدنا ومولانا محمدا عبده ورسوله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون وقال النبي صلى الله عليه وسلم كن في الدنيا كأنك غريب أو عابر السبيل صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين عزیز اور محترم دوستوں اللہ رب العزت نے مقدس کلام اسی آیات تلاوت کریں امام الانبیاء سید الانبیاء حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے اسی حدیث سنمامون ذکر کریں اللہ پاک کرے اور ہمیں کل مسلمان کے عمل کرنے کا اور سمجھنے کا توفیق عطا فرمائے کنا دوستا اللہ کے لسان ہو مجھ سے دنیا جوڑ کرے اس دنیا دا دیکھی ہوئی نہیں رہے گی نہ اس دنیا کب بنائے اور اس دنیا آخرت دا دنیا ہم ختم مرے قبر نہ زندگی ہم ختم مرے لیکن آخرت نہ زندگی اندھا قدر بلنے اندھا قدر بلنے کے وہ ختم مفق امام غزالی رحمت اللہ علیہ فرمائے کہ آخرت نہ زندگی نہ بارہ اٹھ کہ آخرت نہ زندگی اٹھ بلی فرمائے کہ دا زمین اور آسمان نہ درمیان رائی افرائی اور نہ بارت اندھا نہ چونکو چونکو پشکو نو دانو دا زمین اور آسمان نہ درمیان داڑا پر مر زمین ادریس آسمان اس کا اور افت انداخ پین زمین اور آسمان مرے پر مرے اور اس چکس برے اس دانے سارفے تو کمپت کائے ہزار سال امپت ہوا اس چکس برے ارفے ہوا کائے اس انگلو دیس مرے کہ داک ختم مرے لیکن آخرت نہ زندگی ختم اور دا دنیا نہ زندگی آخرت نہ زندگی نہ مورٹی اسے سیکنڈ حساب ہوا
من تو در دنیا تیرا سمجھان آخرت کا مستے در مستہ غریب ہوں حضرت نوح علیہ الصلوۃ والسلام 1000 سال عمر کرے گا 1000 بلکہ زیادہ کرے گا اربود اس وفات کرے حضرت نوح علیہ السلام در دنیا والینا اسٹ سودے توہا خانہ حضرت نوح علیہ السلام عرفے حضرت نی در دنیا تھی اٹھ رہیں گا حضرت نوح علیہ السلام بارے اندھا خبر رہیں گا اندھن سمجھے وہ کہ اس دروازے سے ہم پیا کہ رٹم کو دروازہ ہم پیش قبر نہ مورٹی دنیا نہ زندگی اللہ جل شان ہو تے نہ کلام کی ارشاد فرمائے کہ اے انسان نیدا گمان کپ کی ای بے فائدہ پیدا کرنے گا مت امر کی کنا اس کشے امر اندر کے کہ بس ای پیدا مسلمت امر کنا اس کشے امو ڈول کے کنیان عرف و کس افق نانا اللہ فرمائے کہ نئے مقصد ہے سکتے پیدا کرے خیال کیس دا زمین ویڈیو کیمرے سے نانا نا اسی اسی ارکت نوٹ من نہیں دیا اور دا دنیا کی اندن رہیں اندن رہیں دن کی مسافر رہیں گے نبی علیہ السلام ارشاد فرمائے بے کن فی الدنیا کانک غریب او عابر السبیل دنیا کی اندن رہیں دن کی اسے مسافر رہیں گے ہاں مسافر رہیں دا کی پگا ہو رکی پگا ہو رکی ان کی تبلیغی جماعت والا کو بے سکتے اے مدعا مسجد تھی وہ پکے ایک بار نہ مسجد کا رہے لو دی اے مسجد کا رہے مفتا کو جاگا افق اور انسان دنیا کی اندم رہے گا اور یہ دنیا دینا مقصد سمجھا ہو جا دا کنا اور دا کنا زندگی نا نا خیال کیس اللہ فرمائے کہ افاسبتم انما خلقناکم عبسا آیا نیدہ گمان کے ساتھ یہ بے فائدہ پیدا کرنے گا افاسبتم انما خلقناکم عبسا آیا نیدہ گمان کے ساتھ یہ بے فائدہ پیدا کرنے گا وانکم الینا لا ترجعون آیا نی اللہ نہ طرفا رجوع کپے سنانا بلکہ اللہ فرمائے فکنے کنا طرفا بروئے اور وہ اسے اندنو دے سیا بروئے او دے قیامت نہ دے وہ اندنا دے قیامت نہ دے اللہ جمال نبی علیہ الصلوۃ والسلام تینا مسجد فاطمہ تینا آخر وقتا وفات نہ وقتا تینا مسجد فاطمہ پارے او کرنا مسجد فاطمہ او کنا مسجد فاطمہ ار گڑاس کنیان دنیا کی خواص خوا ار گڑاس کنیان دنیا کی خواص خوا قیامت نہ دیا اینا ذمہ دار افت قیامت نہ دیا نیچ اس کا عمل چا اور یہ نماز قوم پر اللہ مالک امیشن میں پاؤ کہ نماز اسے اندر و حکم سے اللہ نہ فرض ہو نہ مسئلہ سمجھو کہ نماز نی خواب سے وہ کامت پاس ہے کہ توبہ کے وہ اللہ کا نی معاف کی کہ نماز توبہ ہے توبہ کے وقت نماز توبہ توبہ مفق خیال کی رہے انتے نماز فرض سے اور فرض نہ قضائی مرے گی اراغڑانا قضائی مرے گی وہ توبہ دماغ موقع قتل توبہ دماغ مرے گی زنا توبہ دماغ مرے گی لیکن نماز دماغ موقع آپ نوجوان ہیں نماز موقع اللہ نے نبی صلی اللہ علیہ وسلم کی دار اسلام فرمائے فیلی صحابہ کرامت او صحابہ
کناس دا بڑا ایک خواہش کہ نماز نہ وقت مرے ای اسٹ سے پاو کی کنا جاگرا سن نی نماز وانف دا صحابہ آتے ای نوجوان صحابہ آتے عرف فشار کی چکر کے مدینہ نا ارا بندر نمازا وفق تیرا اورا دی نماز وانف کنا محمد نا اس اندا پانے کرتے کہ او نا اورا ای مشو اور اگر اس بندہ نماز پاپا بڑا ہو بلکہ ناراض اللہ بے نماز ان دی نیا ناراض اٹھ وجدا دے دنیا کی نیکنا حق کے خلق دے لیکن اب باروں کی دینا مار میں کنا مار نماز کرا اٹھ اماؤں کی کتے نہ مسجد تے پار کنا مسجد نماز ہوا اللہ فرماتے کہ یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا اے ایمان والا تینے بچائے کو تینا آلیم بچائے کو نبی علیہ السلام فرمائے تھے اروہ دس نماز چناک افت سالنا مسل افت نماز نہ تلقین کرو دہ سالہ نماز خواندو اور آیا کچھ نی نماز خواندے سا نہ اوراٹی تولیں گا ضرورت افق ہاں اینو اگر مار ڈپٹی ہے افق لما باونا پیڈٹی ہاں خل تم اکی مار ڈپٹی تھی انگل گٹے دل مفرو ایک پک کنا مارے ڈٹری اک کشو لیکن مار نہ نو دے بیشا مرتبوں کے نماز فامبک باوے پروافک لمحے پروافک اندے کہ دنیا ایک ہی دینا برا سمجھا دنیا ایک ہی دینا مطلب اور مقصد سمجھا لو عالم آتا دا ایتا تیری مزاق اور مسورہ سمجھے گا ایت یاد تخیص دا عالم نا ایتا دا کنا محمد نا ایتا نماز توبہ دماغ مفت نماز نا تو دا خدر حکمے کہ اگر نی جکٹ نماز خوانی کا کوئی سا تول نماز خوانی اگر تولی پر نی نماز خوانی سے بیمار اس نے لیٹی پھر نہ قبلہ نہ طرفا مرے ہوں نہ قبلہ نہ طرفا مرے ہوں نہیں ہوا دا قدر بیمار یعنی دولی کم ایسا ہوں نہ زیا نماز معاف کر نہ نہ برا مگ مرے نیاڑی کی نماز نہ مو دیا چھٹی ہو سانگس مرے نیاڑی کی نماز چھٹی ہو ورناک نماز چھٹی ہو اللہ نے نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائے تھے ارا بندہ جام بوجھ کے اس نماز اس قضا کے بنو حدیث ترمذی شریف نا ارا بندہ اس نماز اس جام بوجھ کے قضا کے ام او کا بد خالق تر جام بوجھ کے قضا کے تر او کا بد او نماز خالق اللہ نے نبی فرمائے تھے 500 سال جان نہ مٹی ہو شنگی کنا علم تینا نماز تا خیال کر اینو تا عزم و ارادہ کر اے اللہ کرے ان اٹ نماز قضا مسلو اینو ابدی افتا قضائی ہے والے اگر ہمدا حالت کا کنا موت بس کنا خانہ خراب کرے اوڑے علم نہ پیس کارے میں تھے کی نہ اوڑے دانا قوم کارے میں تھے کی نہ نہ مار کارے برے را نہ نہ علم کارے برے را نہ نہ دوست کارے برے را اوک تو اندر بے وفائی کے را تنے دیر کٹ سیا آہ شاہر بٹھے رہنے کٹ نہ تیا اور اندہ قدر مشن نہ زیا شاہر کی کٹ نہ بیٹھ کا مکہ
انشاءاللہ نماز پڑھیں انشاءاللہ اور وہ ہے نہ اور بعد کو سے اللہ تعالی نماز قضا کرے انشاءاللہ اور ارا قضا میں سنا دس پیشین نماز ہے حساب کرو کنا عمر 20 سال مثال کے طور پر ٹھیک ہے یہ ار نماز مستیا پد تے پیشین نماز نہ قضا ہی فالے اسی سال اس نے عبد الخان 10 سال نہ قضا ہی کو تیرے آخرت کا زندگی ہم سے بچائے فلا 20 تھوانے اور 20 سال نہ مرے گا اٹھ ٹیم لگی تھا مین منٹس لگو ہے اللہ نہ بولا تو مجرم تو مفر نہ اندھا جوان سے روایت سے آ رہے کہ قیامت نہ دے یا شیطان تو کم لگ جا رہے گی قیامت نہ دے یا شیطان پاک اے اللہ کرے بے نماز تو بچ کر بیس شیطان بھر گئے اللہ کرے بے نماز تو بچ کر بیس خنزیر نجس العین اون بھائی کرے اللہ کرے بے نماز تو بچ کر بیس شیطان اللہ بھی فرح ظالم نہیں تو کل آتیا بے بخت اندہ نہیں اس نہیں ہم تک اندائی دیکھے سکتا شیطان بھائی کی اللہ کرے دنیا کی اسی وار پارے اس جدو لے آدم آدم علیہ السلام نہ سجدے کر ای انکار کرے اللہ کرے پارے نہیں ذلیل اسی اس نہیں کرے مردود اسی اس پیش کر کھنے اسی وار اسی سجدہ وار اللہ دا خدر آن جنتا کشا دا بے نماز تو اللہ دے نہ دیا پنچ وارے کو محصر پارے کتا بھی آل سلام دا نماز کرتا دا دے تو پنچ وارے دے نہ پارے ای اسی وار حکم میں من توڑ اللہ نے کبھی انت ان انت کرس اے اللہ دا تو دے نہ تے ہم چھو اور خوف تو سر کبھی فرعون تو بچ کرک ابو جہل تو بچ کرک لیکن دا بے نماز تو کبھی بچ کر پاؤ اللہ فرمائے کہ کافا حاسبتم انما خلقناکم عبسا او انسان نیتا گمان کے سکنے بے فائدہ پیدا کرنے گانے عبس پیدا کرنے گانے وَأَنَّكُمْ إِلَيْنَا لَا تُرْجَعُونَ ایا نیتا گمان کے سکنے کہ اللہ نہ طرفا واپس ان پر نا نا نی بے فائدہ پیدا کرنے گانے بلکہ نا تو ویڈیو کیمرہ خلوکو نا ارسی سے منٹ نوٹ بننے گٹے نا اسی اسی حرکت نوٹ بننے گٹے ای پاپا رکھنا اللہ پائک دے پائک ہے اللہ پائک اللہ جل شانہ قیامت نہ دے یا اسی انسان اس بشکیک اسی نیاڑی اس بشکیک اسی نرین اس بشکیک اسی ورنہ اس بشکیک اسی بھیرو اس بشکیک ننا کھلا تھی بشکیک نیاڑی کو جک مرے رہا نری نگا کو جک مرے رہا اللہ جل شانہ اور کہتا ہوتا ہے آتی نہیں اللہ جل شانہ فرمائے فی کنا بند دانا اعمال نامہ دانا رسکر نی اٹھ سانس اکو اس دا کل سانس اکو لکو نی اٹھ دیر کنگن اس اسے سے پڑی نہ لکو نی انت عید کرے اس دا کل لاکھ لکھو کو نی انت نیکی کرے اس دا کل لاکھ لکھو کو نی انت گناہ کرے اس دا کل لاکھ لکھو دا کی لشتی دنو رکھ دا کی لشتی دنو رکھ اڑی اڑی کی امو گناہوں میں لکھو کی کہ ای کریٹ تک انہیں کس ہم دے داڑی اللہ امو گناہ میں لکھانے ای دادی تنیاری آئیت کنی کس ہم تو داما وامونا بریک واس گونا سنیت دادی تو کمرنا دیا کریت دادی ام کس ہم تو ای تنیار سنیت دا گونا ام کس ہم تو دا گونا ام کس ہم تو دس دانت کی آئے کنا اللہ دا گونا ہاتے کنا زیا ظلم کرنگانے ای دا گونا تے کتر رکھتا وجدالو دی یقین ہے کہ نہیں قسم دے
ਉਹਦੇ ਯਕੀਨ ਇੱਕ ਨਹੀਂ ਖਸਮ ਦੇ ਅੱਲਾ ਜਲ ਸ਼ਾਨ ਨੂੰ ਫਰਮਾਇਆ ਫਿਰ ਕੋ ਕਨਾ ਬੰਦਾ ਮਾਜ਼ੀਆ ਕੋ ਗਵਾਹ ਕਰੋ ਜੂਦੋ ਦਾਤ ਤੇ ਮਾ ਉਸ ਤਕੀ ਸੋਚ ਹਲੇ ਕਦੇ ਤੂੰ ਕਸ ਸਮਤਾ ਹੋ ਇਹ ਤੂੰ ਕਮਰਾ ਨਾ ਤੇ ਟੀ ਤਰਿਆ ਸੁਟਾ ਇਤੇ ਨਾ ਮੋਨੇ ਮੋਨ ਕਰੇ ਅੱਲਾ ਜਲ ਸ਼ਾਨ ਨੂੰ ਫਰਮਾਇਆ ਫਿਰ ਕਨਾ ਬੰਦਾ ਗਵਾਹ ਮਾਜ਼ੀਆ ਰੇ ਦਾਤੋ ਦਿਲੇਰੀ ਅਟਵਾਈ ਗਏ ਅੱਲਾ ਅਤ ਗਵਾਹ ਤੇ اللہ جل شانہ فرمایا کہ خطے گواہ کے پاک عطا داس قران گواہی ذکر کرنے بیٹھے قران پاک اذن تو حدث اخبار اللہ فرمایا کہ اذن تو حدث اخبار دا زمین اللہ فرمایا کہ کو زمین نی عید کر رکھ دا زمین تو ویڈیو کر نہیں نی پڑھ بتا زمین اسے نہ نا دا اسی اسی حرکت نو ٹکیے دے بائک اللہ بائک اذن تو حد تو اخبار رہا اللہ زمین بائک او زمین نی عید کرک اللہ کے نم درو بار بچہ نم جھوٹا گواہی دیا بچہ ہندوستان اٹھی کتاب آتیا بھرے مسلمان اور ہندو تھا اس جگڑے اس بس اور جگڑا خدا خطر بس کہ جنگ کی تیاری ہے سب جگڑا اندر سے نہ سی زمین سے نہ سی مسلمان پارے رتا زمین نہ نائے ہندو پارے رتا زمین نہ نائے مسلمان پارے اگر دا زمین ہے نن کٹا مسجد اس کے ہندو پارے را اگر دا زمین ہے نن کٹا تو دادے نن مندر اس کے نا ارتو ما فریق مسلمان دا کان بشو اندو اوکان جج اورا جج اورا دا ارا کو منا جگڑا مرک ارانا اکٹ ای فیصلت سکتا تا جنگ مرک جج انگریز اس برطانیہ نا دورس جج جنگی تی بٹلنا بارے من انت بارے اندو اک بارے نن انت بارے نن تکان زمین ننائی نن اسی پیر ہی تسن کے نا مسلمان دے دو نے دو جج بارے وان بارے مسلمان تا سے بلو عالم سے مفتی الہی بخش اللہ ہونا قبر نورا مفتی الہی بخش رحمت اللہ علیہ وعدے اتو اگر اوڑا نیرف دا زمین مسلمان تائے او پارے ٹھیک ہے مسلمان تائے بس نن عید کا پڑھا اگر او پارے زمین اندیو تائے تو مسلمان تی عید کرو یہ فرق جج مسلمان تی بٹھیں دا بارے بھائی دا بخالق ہندو دائی دے کرنی نہ تو نو مانت پارے مسلمان پارے وہ تو ننا مولی صاحب ہے وہ تو ننا عالم ہے ننا مفتی ہے وہ بالکل نن مننے نہ ہونا فیصلہ جج بٹنگا فلان تاریخہ بھرے رہے تاریخ مقرر مس مفتی صاحب مفتی الہی بخش بٹنگا داکن ازارو ہندو سلو کو داکن ازارو مسلمان سلو کو جج عرفے مفتی صاحب فلان زمین دمنائے فلان جاوٹی زمینے نی بلو عالم اسی اس نی مفتی اسی اس پا دا زمین دمنائے مفتی صاحب پارے ای اعلان کے با ای گواہی ہے کہ دا زمین اندو دا ہے مسلمان کے احرام مفتی صاحب ہم کہہ رہا پارے ہی عالم اور مفتی گواہی ہے چاہے مسلمان کہنے یا ناراض مرے ای تینا اللہ کن گواہی ہے بابو گواہی دے کے مرے اللہ کے مارے دا سکنا کو منا سے بار از غلطی ہے تو میلو کو میں خلق ای تینا مارنا زیہ سلے وہاں پرچے منی کو میں آلان کی غلطی ہم تئی کو میں ظالم تا چکا اس کو پرچے کی من کبرا چنہ درسا نہ کیا مدر ہو چچا بل لٹا تے حرفے میں غلطی ہم کنا کون سے اور اسی گندنا زیا پورا قوم متفق مرے اللہ پورا قوم ہے مار مارنا چڑھا غلطی کر سا کا نہ منی بچ فرشتہ ہے جیو تے بچ فرشتہ ہے
ان ربك نيت کر پاک نہ کون غلط دے دا مارے تے نہ پانی غلط کر دے نے خلق نو نہ قصور نہ وجہان دے ولا یرف دا مار پگنا دیا جن کے نہ خلق نو کنا مار بس عرف بنا سی بنا سو پورا قوم مچے لڑتا تے پھیلے ہاں دا تو متا مسلمانی دا مفتی صاحب پاتا زمین دن آئے مفتی صاحب پاری ای گوائی دیو دا زمین اندوتا اے مسلمان تا فرق مسلمان پریشان ہو لیکن جج اور جج ان فیصلہ کرنی گڑے جج کلم میں عرفے فیصلہ لکھا پارے بمبو مسلمانات بمبو ہندو فیصلہ سنائے فی نٹوٹ فیصلہ انتے فیصلہ تا دے مسلمان آر گئے انت لکھا مسلمان آر گئے لیکن اسلام جیت گیا انت پارے مسلمان آر گئے لیکن اسلام جیت گیا او مسلمانک نم تو بائی فیرے لیکن نما اسلام کٹا وجدہ دے اسلام بائی دروگ دروگ لیکن اندو تے اور کل اندو جکسروں کو پارے داسا اندو پارے بن او جگ سائے بن ننام اعلانے نن کل اندو کلمہ خاننا نن کل اندو کلمہ خاننا کہ اسلام سچاؤ بزا بزے اسلام دروگ نہ بزا بزا اللہ جل شان و رف کو کنا بندہ دا گناہ کرے اس دا گناہ کرے اس دا گناہ کرے اس اے اللہ ای دا گناہ کتر اللہ فرمائے کنا بندہ نازیا گواہ موجود ہو اے اللہ گواہ اے اللہ گواہ اللہ جل شان و فرمائے گواہ ناز موجود ہے دیر گواہ ولی کو گواہ زمین ہے اللہ فرمائے بھی کہ زد تو حد دیو اخبارا زمین او دیا دینا خبرہ دے نشر گے خیال کہہ دے پاری ملہ ادائی دے کرنی بیٹی علماء تروں کو اخبار کو کہ زد تو حد دیو اخبارا ہمارا تفسیر زمین عید کرنی گے شروع یہ پر کہا اللہ دافلان وقتا کا نازیہ دل تینا مونے مون کرے دا نیاڑی دن غلط و حرکت کرے دا مار دن غلط و حرکت کرے دا پیرنگا دن غلط کرے زمین تو عید گے اللہ جل شانہ فرمائے کہ وہ پیرنگا ہو ورنا ہو نیاڑی ہو نرینا دا فلان گواہ یہ سکتے یہ تو گواہ پیش کرے دس بس ہی نہیں اگر وہ آئینہ دا زمین کا نازیا ظلم کرنی گٹے یہ تو قطن اٹھ یہ تو دا غلطی تے قطن اٹھ اللہ فرمائے فکر داڑان بغیر سپین گواہم نازی آ رہے داڑان بغیر سپین گواہم نازی آ رہے دا پائک چلو ٹھیک ہے زمین نازیا دا گواہی کے مصر دا سا گواہ کا نازیا دے رہی تو ٹھیک ہے زمین کا نام اللہ فرمائے فکر پین گواہ دے والا تاریخ مکہ سے کتاب سے کہ مکہ نا تاریخ ہوتی لکھو مکہ نا ارا پیشوان گدرے گا نے دا پنچمی کو صدی نا کسے سے وفات کرے درر تا جنت المعلہ نا قبرستان اللہ کدے انہیں کلا کی بیت اللہ بیت اللہ نا قبرستان نا ارا قبرے قبرستان ہونا بن جنت المعلہ ہے اوٹی صحابہ آتا قبرہ کو اللہ نا نبی نا بلہ مار حضرت قاسم نا قبرے نبی علیہ السلام نا بیوی سیدنا خدیجہ نا قبرے بلو قبرستان سے
دا مولا صاحب درے کٹ کے مکہ نہ پیشوا بھی کٹ کے من دے گدرنگا اجنا سیزن اس دنیا نا آج ایک بس سو اس پھیل بندہ اس مکہ نا وفات کرے او دیم درے دفن کرے تاریخ مکہ والا لکھتا مکہ برازیل اس ملک سے اونچار ہے او ملک نا کو بسسر اجبین او بسسر او کم دن کی اوران تر دا عرب باتو کارے بھائی دا مسل دا مونو مسل سے دا ننا ملک نا برازیل نا مسل سے اس کس بارے کنا ہمسایا سے دا اس کس بارے دا کنا ہمسایا سے دا کی تاریخ مکتی دا واقعی ہے مولی صاحب افق دار برازیل نا مسجد استاد اتفاق اور روم عیسائی ہے شام مسلم سعودی عرب برازیل والا کو رابطہ کرے بھائی دن مسجد اس وفات کرے گا وہ آمن کٹی وہ پارے رہو وفات کرے پارے نو کٹ کرے نو رہتا پارے ملو کو کٹ کرے نو رہتا پارے دبو اور بہتا اوڑی دیری مسجد نو مانگی نو اور باقاعدہ حکومت نا سرپرستیت انار ہونا قبر خطار اور وقت اس خطار ہونا قبر کی دن کی اور پھر خالہ کے ایران مصر برازیل والا اور ایک بھائی داڑی کرے اسے بندہ اسے پیرو بلو ریش اسے ہونا اوہ کی ہو گئی دسو اوہ ایک ایران داڑی سعودی والا کہ ایران مکہ والا ارا مکہ نا ایلو پیشما اس بارے ان کو مولی صاحب نا ارا اندس عرفو کے دانا عمل اندس مولی صاحب نا ارا انار مولی صاحب نا ارا عرفے کی بھئی ننا پیشما برن کی ارائی تبارے دنو دانا کارے مسئے کے دا مکہ تھی اف برازیل آسر مسئے برازیل نا مسئرس جنت المعلا نا قبرستان تھی بس انہیں ہونا جا رہا نا عرینا عمل عمدس ضائفو نا ہوا پارے کنا عرے بیت اللہ نا پیشما تعجد نا نماز خوانا کا عجب کرے گا مدینہ کا روزے رسول اللہ آزری جس کا ار عملے کرے گا لیکن اربغدس آزاد مسگا نماز نا تیاری شروع کرے گا پارے گا عیسائی کنانیان جانو وہ نماز آن چھٹانو نا نماز خوانے نا انتے دا زمین تو کنچ کرنے نا دے دائی دے یا کنچ کرنے نا دے دائی دے انت بارے کا دا مولی صاحب مکہ نا پیش امام انت بارے کا عیسائی کنانیان جانو نا نماز خوانے نا وہ نماز آن چھٹانو اللہ جل شانہ وی دایت پسند بتو پارے دمو مکہ والا پارے او نا اور آغا نرے گو مسجد نا اور آغا نرے گو انارو مسجد نا اور آغا نرے فیر اما نا مسجد تو عیسائی سے بیت اللہ کا عمل سرمز او نا جل پر پارے کا نا مسجد تو عیسائی سے سکر لیکن پارے کا ٹھیک ہے عیسائی سے اٹھ لیکن مسلمان اگر یا جوان ہو ٹھیک ہے عیسائی سے اٹھ لیکن مسلمان اگنیا جوانو اللہ کو دنیا کی فیصلہ کرے او مولی صاحب و شیخ الحدیث نی مکہ نا اقدار فیصلی ہے
فرشتہ آگداد گر رسا دبو برازیل ہندو کا علاقہ دی اور وہ عیسائی کا پسڑ بیدین کا پسڑ ادبو جنت کو اللہ کا قبرستان دی وجداد اللہ اس تنائی داتے جائے اللہ کو رڑائے جائے اللہ فرمائے او کنا بندہ زمین نازیا گواہی کی سنے کی نیتے نہ مونے مون کرے نس نیدا گناہ تے کرے نس نہ سے انکار کے ساتھ پین گواہ ارے اللہ پین گواہ دے رہے اللہ جل شانہ فرمائے وچ بین دس دا بھی دیکھ اللہ جل شانہ فرمائے وچ کرام کاتبینا یعلمون ما تفعلون اللہ فرمائے وچ کو کنا بندہ نے تو ہمیشہ علی شریف اٹھی پر ایک ار بندخ تو 24 گھنٹہ 25 فرشتہ ہر ایک ہر ار بندخ لیکن ایران دنوں فرشتہ ہو اسی تس داڑے تولو کے اس تس داڑے تولو کے دا راستے کاٹنے کی تے لکھ لکھی کے داڑے ارا فرشتہ تولو کے اور گناہ تے لکھی کے اللہ فرمائے فکر او کرام کاتبین تو زمین گواہی تھی سنے دانا آمان نہ منا چار پتی دا گناہ رہے لیکن دا انکار کی قطر نما چارٹ نما رجسٹر ہاتھ پائے دا فرشتہ آنکھ تینا آمان نہ مائے کشرا اے اللہ دا گناہ کے نم تو لکھو گو کناوں کا گناہ تو نہیں تو کرے چلو ٹھیکے زمین دروف تڑے دا کنا پاکی گا فرشتہ کو دا تو دروف تڑ پسا اگر دا بندہ انکار کے اے اللہ دا ظلمٹی ہو اے اللہ دا ظلمٹی ہو اللہ جل شانہ فرمائے کہ پین گواہ مرے دا ایران پر ایک دا سے گواہ دے اللہ جل شانہ فرمائے کہ گواہ دے پائے پائے کہ اللہ ادھا اگر ڈیٹس مرے اور تو انکار نہ گنجائش ہو اگر وہ انکار کیے تو اللہ فرمائے کہ پین گواہ مرے کسی جواب دے چکا سیال کرے اگر تو زمین ہے انکار کتر اور ہمیں طریقے آتا ہے فرشتیاں نے انکار کتر نہیں اوش پر قصر میں گواہ کہتا اے اللہ پہ گواہ انتے اللہ جل شانہ فرمائے فکر اليوم نختم على افواہہم سورہ یاسین ہے اللہ فرمائے فکر اليوم نختم على افواہہم وتكلمنا ايديهم وتشهد ارجلهم بما كانوا يكسبون اللہ فرمائے فکر اليوم قیامت نہ دیا نختم على افواہہم نما بات یا پٹی لگی اللہ فرمائے فکر دانا بائی بن کو فرشتہ ڈاکٹر کا پٹی ہے پر اندر پٹی اس دانا بائی بن کو بن اللہ فرمائے فکر داسا نختم على افواہہم وتكلمنا ايديهم دوک عید کا ننگے شروع کے رہا اگر دا زبان سے شروع سے دا عید کے تو دا آپ شروع سے اگر دا اللہ کا حکومت عید کے تو کیا منا دیا دا دوک عید کے وتكلمنا ايديهم وتشهد ارجلهم بما كانوا يكسبون اللہ فرمائے فکر دوک لمحی دے کرو دس دوک پر آئے اللہ نم فلان جانا دا گناہ دینا دو جہت کرے اللہ نتے پائے او نت نید کرک نت پائے کہا اللہ دا نتے ہی فلان جانا گناہ نہ طرف آ بڑھائے فیر خن نید کرک خن عید شروع کے خف عید کرک خف عید شروع کے کاٹون عید کرک کاٹون عید شروع کے اللہ فرمائے فکر مل بودا نہ بیٹھا پٹی تمہارے راہ نہیں خوش داسما اگر ڈیٹس مرے پہ اللہ تا دو نکم گروہ کرے اور اللہ اندہ سورہ یاسین اٹھی اسے پین آیت سے رہا ونکتب علا آثار علماء کے لکھا مثال نہ طور پر دی اسے گناہ کرے نکم کیا منہ دیا اللہ نہ حکم مرے کی دادے دانا سزا ارا سان ارا ازار سان ازار سان پنسک سان اٹھ لکھا انتے تو پوری سرات اور مست سزا نہ مسلمان تھے کن دے مقرر کرنے کی کہ دادے دا خدر دے سزا بس دا دے کہ گدرے کی سا گدرے کی سا گدرے کی سا
65 سال پورے مرے کو انتظار کے کہ نمازی بنی ریائی فگنا دیا یہ ریان مرے ہمیشہ تو ہوا لیکن ریائی ملے وقت وہ سال تا سال گدریں گے کہ اللہ جل شان ہونا ہونا عرض کی کہ اللہ نی ہوڑے پارس کے دانا 65 سال ہے اللہ کرے تو 7 سال تو پین گدریں گا اللہ فرمائے ونکتب آثارهم ਇਕਿੰਗਾਨੇ ਨਾ ਪਦਨਾ ਪਦਨਾ ਆਸਾਰ ਆਸਾਰ ਮੁਰਾਦਮ ਤੇ ਅਸੀਂ ਗੁਨਾਹ ਨਾ ਕਾਰੇ ਮਸਕੀ ਸ਼ੁਰੂ ਕਰੇ ਦਾਖੁ ਲਕਤੋ ਈਦਾ ਗੁਨਾਹ ਨਾ ਕਾਰੇ ਨੂੰ ਸ਼ੁਰੂ ਕਰੇ ਕਨੇ ਦਾ ਖਨਾਰ ਦਾਖੁ ਸ਼ੁਰੂ ਕਰੇ ਦਾਖੁ ਬੰਦਾ ਗੁਨਾਹ ਨਾ ਕਾਰੇ ਨੂੰ ਸ਼ੁਰੂ ਕਰੇ ਦਾਸ ਆਰਾ ਵਕਤ ਇਸਕਾਨ ਦਾ ਗੁਨਾਹ ਚੱਲੇ ਕਿ ਕਨੇ ਦਾ ਗੁਨਾਹ ਮਿਲ ਸਕੇ دانا تفسیر دادی سزا کنا گناہ تا ادا گناہ لکھو کے 65 سال ہے لیکن ہزار سال بے نشک نٹ اٹھائے اللہ ایدا تے تو کرتا ہے اٹھ اللہ فرما کے دا تو کرے تا نہیں خطا گناہ گناہ مرے ونکتب آثارهم امانت عمر کو تفسیرات ہے من کو تفسیرات ہے اگر عید آئی تے تیرے ان کی یہ سے گناہ اس کرنٹ بس کرنٹ اے اللہ کنے تو بھائی اے اللہ بس سے کنے لیکن کنے دے بندہ پین خنانے اوکم کرنی نٹو ای تو توبہ کرنٹ دے کرنی نٹو ای نواز خوانی نٹو تو او کرنی نٹو تو گناہ کنے ملنی نٹو وجدان بانی تے ہی ہوتا من بس کو من توبہ کو تو منا چھے ہم ملی تھی ہوتا ہی فیصلہ ہے اللہ تو فیصلہ ہے اللہ شید ابتدا ہوتا ہوتا ایش انتو ترا دیت کو تشید ہوتا ہے اللہ جللہ شاہ نے فرما فی کوکنا بندہ زمین گوائی تیس فرشتہ کم گوائی تیس نا جند ہم گوائی تیس نا باہ بند سکے نہ دوک عید کرے نہ نک عید کرے نہ خنک عید کرے نہ خفق عید کرے اللہ فرمائے دیکھ بس بندے سے اگر وہ ڈیٹ مرے اگر اللہ دعوم ظلم کرے اللہ فرمائے دیکھ پین گواہ مرے آرام نرے سے نہیں ہے اینو نرن افق اینو علم کارن بفق اینو نار کارن بفق اللہ فرمائے دیکھ یوم یفر المرء من اخی و امه و ابی کیا منا دیا باو مار نرک مار باو کا نرک ایلم ایلم کا نرک ایڈ آ ایلم کا نرک ارے ضعیف کا نرک ار بندہ نفسی نفسی کیے اران نرسا دا کروڑا عرب ماتا فرشتگاک افتنگا آسمان تا دا کل شیف بریرا چاروں طرف کنے انہیں گیرا گیرا دنورن فرشتہ آتا فوج آکو دنورن فرشتہ آتا فوج دنورن فرشتہ آتا فوج دنورن فرشتہ آتا فوج کس نرن کپر اللہ فرما کے پا پین ان گنجائش ارے اگوا خواسا ہے اللہ پین ان گوا ارے اللہ فرما کے کہاں ہاں پین ان گوا ارے اللہ دیرے گوا اللہ فرما کے کو فرشتہ آکھ ارا کنا اللہ نہ رجسٹرے ابو دے دبو ای اللہ لکھا اللہ فرما بکوا از الصحف نشرت ار وقت اس کنا صحیفہ کنا اللہ نہ رجسٹرے اتیرا او دے ملرا او کنا بندہ کنا اللہ نہ رجسٹرٹی ام دانا گناہ لکھو کے دا سپا ای اللہ تے دو تے زندگی من دینا زندگی قبر ٹھیکانہ مار کنے
علم کنے اللہ رہا رشتہ دار کنے اللہ رہا کنے کنا نماز کاریں برے کنے کنا دین کاریں برے دا یارا کنے کاریں بفسا دا قوم کنے کاریں بفک کنے کنا عمل کاریں اللہ کے نم عمل کے دا ایتا تی مزاق سمجھن دا قرآن نا ایتا ہمیشہ مولا جمعہ پر نوجوانا کے نماز خوان کو خوانے نے انشاءاللہ انشاءاللہ پکا خوانے نے انشاءاللہ اب پکا دا سائن و اپن منا عزم اے اللہ کہ اصل نماز اکن دا خدی سزا اتسائے اللہ اے نو اپن من نماز خوان اور نماز مسجد اٹھی خوانے نا وہ کنا اللہ کے نمان بینی بٹھو رہے تینا اولاد تینا مسجد آتے دنیا نا نما انت نقصان کیر برداشت کرو لیکن نماز برداشت کرو کنامار ٹھیک ہے ڈپٹی ہے ان تو کٹ کٹ مانا لگے رشتروں کا اللہ نہ جاتے لیکن کنامار نماز خوانے سا کنا مسجد نماز خوانے سا کنا نشار نماز خوانے سا اگر می نماز خوان بے سے کنا راٹی جاگا اللہ پاک کنے انہوں نے عمل کرنے کی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ